আসসালামু আলাইকুম। ঈদ মোবারক। সবাইকে ঈদ উল ফিতরের শুভেচ্ছা। আমাদের দেওয়াল কেন্দ্রীয় ঈদগাহ ময়দানে আজকে ঈদের নামাজ অনুষ্ঠিত হতে যাচ্ছে। আমরা সবাই মিলে ঈদের নামাজে যাচ্ছি। দেশের সব মানুষকে ঈদের শুভেচ্ছা। এটা হচ্ছে আমাদের দেওয়াল প্রাইমারি স্কুলের পাশেই আমাদের অনেক পুরনো একটা ঈদগাহ মাঠ। প্রতি বছর আমরা একসাথে সবাই ঈদের নামাজ পড়ি। আমি বলবো প্রত্যেকটা এলাকায় আমরা যেন সবাই একসাথে ঈদের নামাজ পড়তে পারি। আল্লাহ যেন সবাইকে এই তৌফিক দান করেন। আমিন। ঈদ মুবারক। ولكل أمة جعلنا منسكا ليذكروا اسم الله على ما رزقهم من بهيمة الأنعام فكلوا منها وأطعموا الداعي والمعطر كذلك سخرناها لكم لعلكم تشكرون. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. فقال الرسول حبيب الله صلى الله عليه وسلم عظموا ضحاياكم فإنها على الصراط مطاياكم. فقال رسول الله صلى الله عليه وسلم ما عمل ابن آدم من عمل يوم النحر أحب إلى الله من إجراء وإنه ليأتي يوم القيامة بقرونها وأشعارها وأضلافها وإن الدم لا يقع من الله بها نفسه. الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد. فيا أيها الإخوة الأكارم اعبدوا الله عز وجل إلى أن تموتوا إلى يوم القيامة من الصلاة والزكاة والحج وصوم رمضان وصدقة الفطر خصوصا الأضحية ويسمى القربان. فأنتم تفلحون في الدنيا خصوصا يوم الآخرة بدخول الجنة. ووحدوا الله في الربوبية والألوهية والوحدانية ولا تشركوا به شيئا. وإن قتلتم أو قتلتم أو سلبتم أو حرقتم في النار فإن المشركين قد حرم الله عليهم الجنة وقال إن المشركين في نار جهنم خالدين فيها أبدا. وعليكم بطاعة الله ورسوله فمن أطاع الله ورسوله فقد رشد واهتدى ومن عصى الله ورسوله فقد ضل وغوى.